کے قدموں پہ سجدہ کرے جانور، منہ سے بولے شجر دے گواہی حجر، وہ ہے محبوب رب مالی کے بحر و بر صاحب رجعت شمس و شاق القمر، نائب دست قدرت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام. اور اتنا دیتے ہیں بھر دیتے اتنا دیتے ہیں بھر دیتے ہیں جھولیاں، اتنا دیتے ہیں بھر دیتے ہیں جھولیاں، ان کی جود و سخاوت پہ لاکھوں سلام، مصطفیٰ سلام، شمع بزم ہدایت. اللہ صلی علی سیدنا و مولا محمد وعلى آله وصحبه وبارک وسلم. ربنا تقبل منا انك انت السميع العليم، وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم. اللهم ارزقنا زيارة حرمك وحرم حبيبك الكريم، صلى الله تعالى على حبيبي خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين برحمتك يا أرحم الراحمين. بحق لا إله إلا الله محمد.